رأيت شمائل الإنسان تسمي مكانته فطوبى للكريم يرد السوء بالإحسان فاضلا وذلك صاحب الحظ العظيم وذلك صاحب الحظ العظيم. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعين، ما بعد. waxaan ku soo dhex jiray aayadki rasuulka sallallahu alayhi waxaynu dambeeyay mucjisada weyneed ee ku saabsanayd dheelminta rasuulka sallallahu alayhi iyo micraajki loo sii qaaday xagga cirka loo sii qaaday. qisada iyo mucjisadaas asalkeedii iyo khulaasadeeda waa soo hormarinay xadiidkii dheeraa ee kasoo gooranay fi saxiix al-bukhari min saxiix al-bukhari wa muslim wa gayrihima ayaa inoogu filaa. intaasaan kaga gaabsanaynaa qisada. markaa duruq fara badan iyo shawaahid fara badan bay leedahay iyo axaadiis fara badan baa lagu wariyey, laakiin hadhaweed intaas ayay u badnayd. axaadiisa qaarkeeda sugan waxay tilmaamhayaan rasuulku salawaatullahi wasalaamu calayhi aroortii markuu makadaaba ugu baryey ee quraysh uu uga waramay dheelmintiisa iyo micraajkiisa ay beeniyeen ay takdiibiyeen rasuulka salawaatu llahi wasalaamu calayhi, inuu rasuulka xataa u sheegay safar quraysh ay lahayd oo xaggaas iyo shaam ku maqnaa iyo nabigu uga warbixiyey oo ku yidhi safarkaas idinku aada leedihiin oy hebel iyo hebel u ahaayeen waayeen ayaan sii maray ayagoo rabti ka fakaday neef geela ka fakaday ayaan weliba u tilmaamay oo ritilka halkaas baaqaya ayaa laga raadsado dhiil biyay meel legteen baan ka cabay saakan soo geli doonaa rita caynkaas iyo caynkaasana ugu horeeya safarka wax kastaa loo sheegay. walow jaaat min kulli aayatin muxuu ahaa falaa yu'minuuna xataa yarawa alcadaab alalim wey tayib dadkan la kari maayo maogta ninkuu ilaahi hidaaya tawfiiq la doono inbaa hanuunaya nin safarkiisii iyo socdaalkiisii iyo reerka safarka u maqnaa ay soo shahaarinhay looga waramay oo neefkii fakaday loo sheegay xataa bacdu riwaayad ninkii neefka soo helay markii loo tilmaamay uu nabigu sheegay. dayib haddaa loo sheegay safarku xilligu soo galay iyo ratiga u horeeyay iyo dhiilkii biyaha ninkii la weydiiyey wuxuu yihi dhiilkaa biyaha meeshaanaa dhigay buuri mana daadanin buuri cid cabteena ma jira u tasa wadaran arnay buuri ayagoo sidaa leh haddana ayaa la kari waayay. dayib qoliyii marka kufaaru quraysh ayay banaanka joogeen qoliyii marka hore nabigu rumeeyey ayaa markuu nabigu qisadaa dhan sheegay ee mucjisada israa iyo micraajka ayay gaaleen inay dib u laabta waana soo tilmaan. qoliyaha marka dib u ridooyey murtadiinta ah ayaa waxay isku dayeen abubakar inay duufsadaan. abubakar marka ka maqnaa aroota nabiga aan xaligiisa la socon yaa maka meelkan iyo loogu tagay xaali ma maqashay saaxiibka wuxuu sheegay in badan baan kulahay ninka wuxuu wada wax qulun ma ahee abubakar uu joog saaka wuxuu sameeyey ma haysaa muxuu sameeyey buuri asagoo nasoo gaan rasuulka salawatullahi wasalaamu calayh nabigu wuxuu sheegaa leeyay muxamed in makaxaa laga sii qaaday oo baytulmaqdis la geeyey laga dhoofiyey toddobada sanamood la saaray rixil aan caadi ahayn buu sheegtay waxa dhici kara ma aha leeyay wuxuu yihi nabigu inta arrintaa inuu sheegay meegu hubtan hawaa ka hubnaa dee kama dhibcaan wey waa makhaatimo doonto masaas ahaa waa arrintii buuri maxaa yeele arrinta arrin ka weyn iyo rasuulku in shaga runayaa buuri khabaru samaa maalinkaasuu cirka iga soo warramaa buuri oo ilaahay baa aayadda soo dejiyey taa timid axkaam buuna maalinkaas ii sheegaa buuri khabaru samaa iyo waxii baa rumeeyey nin lasii qaaday inta laga qaada maka maqdis la geeyey laga dhoofay kor loo sii qaaday maxaa ku jiray buuri waa arrintii buu aan rumeeyey buuri sadaqtu. maalinkaasuu magaca la baxay abubakar sadiiq ah nabigu u yimid qisadii baa loo sheegay waa sii feernay magaca maalinka soo la baxay waa lakala arhay maogtahay haddii la suulsanaado oo laisku dhex jiro oon laysii cadaadin lakala bixi maayo hadda waad fadhigaan xoogu shanqar hadday dareento jug dhacdo ninna fadhigiisu falina daaqadu ka bixi oo lakala sal adag iyo maogtahay waxyaaba mucjizaadka iyo aayaadka waaweyn iyo baraahinta iyo dhacdooyinka waa saas oo kale nin baa leegeesinimo tilmaan xulu waa sabru saacati
هل صعب أكيستو جسستا جسنيما عود المفهمين يجلع عود رسولك هذا كين قريب برسولك رسولك إيجا أفقش كذا نأصلا قشن بول أنت هذا أنت قريب بالهاي نحرس ما كون نحرس ماي هعوالين بعوالين ماي وصلت كده مرك عبال للزيو هاي نبع عاعي عبالي وصبر ساعة مرك آيات رب جاي معجزات كن وصيده وكلو من بي إيمانك انتو تحملك رو تحملها يا مرك اللي قدتها بعد توفيق الله وهداية قصدها معناها تلمام عيسان أبو سوغنت قصدها على يتحوحيو بوانتا هنا نحن أنبيل عسيم مري لوسه وحيوي هل كيس اللي قوسه عليه ضدنا أي توحيد كري إيمانك وكسي أتكارسة وبكر وكلي قلين أي كود قالوبين تكفي قليه كفار قررنا أي سيتجن ميشور ملك فقا سيتجن هذا الإسراء والمعراج عجلوا عن فيها يوادي الصومالي الدولدة هيدين للدوبي وإنت بندوبة كده يستان ويا عظم الله نو آخرية عظم ودارتين بقى وحديث دير حديثة بسعيد وخدر وموضوعة لا يغشك يجرى وخرافات برون نام حكسونين إسراء والمعراج نعنا هين وكذب يبين الوضل دلو هو يمكن يادو جعليين عامون يجعليين والأمة لين مركان فيرين للدواج الصومالي بسنية قرنك الله عجل كوخ ملفقي ولقاء روبيي حديثة بسعيد وخدر وديره إلى أفر وراقودة ومشيكة سعطة إذا الرواية من عباس وإنما موضوعاء بكو عجل كاسك على سكيلة ليه وذلك مركو حشيكة دمير ساري وإهو الباوري وأنا صحيدي وإنا سكيلة ليه سيدة بريان دمحالك عادمة قصة الإسراء والمعراج وحانو كفا يلسني إنها أهم الدورة وحلو كفا يلسن إن الإسراء بإلمية النبي محمد إيا سلان كان لو حري عرك الله سيقال إيا هايان في ليلة واحدة سيا ظاهر كقرآن كا إيا حديث بأي تلمانيا وحاكو ولغو فايدسانيا إنا يسكو حكين ووح فاصلة ودح ينين إنتا يرتى النبي يكون نستي بيت المقدس يكتو كذي الشراب كلا سيهم ويه وحاكو ولغو فايدسان علو الله على خلقه سبحانه وتعالى إلهي إنو أمكي سودان بكسر رأيه خلقه سودان بكسر رأيه وإلهي حق سريع سماله إنو بجره أيها لغا فايدسان أيها وأنا أرني صحابه سوافقين صحابه أسمو خلافين نيو محمد إلهي هبين كان ما أركي ونها مساري وبصر كان إيشان عنجر كان عادي هذا وحلو أركو أما قنجر كان ماشي دحيال نيو محمد إلهي هبين كان مساري وما أركي صحابه أسمو خلافين لكن إن حق رب الله سيقاضي ورحلة رسول الله إلى الله يا إلهي وإلهي خلقه سكسر صحابه ولم يختلفوا أصلا بل مدر من الصومالي ونسب شيء تبلغ العقيدة عقيدة الأشاعرة والأشعري وحتى الرغبة إمام كأسا أساب الحسن الأشعري وحيكوت تدي إن هذين كان نبي الله محمد إله وصارك إله وصارك خف ربنا أشعر لك من رواه كنت تدي من أصحاب الحديث من جرى طبري وكمدة ابن خزيمة كمدة طيب سيوك لو حكوت الإمام النووي في فتاواه فتاويه سيو الصحيح أنا أحاول ما كان صور خلاف كاس حابض إيه لقى صوته قال وعوي نبي محمد هذين كاس إلى سبحانه وتعالى نور بأركم يا رب ما أرجوه معايا لي هذا مر نسي ما دقي النقل من رسول الله صلى الله عليه وسلم خلاف كاس حابض حقيقي كمسلمين تكلوا حقيقي بنان كتلة هي أبو ذر برسول كويدي وأنا صوشة مني ونبي محمد هذين كان رب جام ما أرجتي يا رسول الله هل رأيت ربك قال رأيت نورا رواية كلا نور النار نور بوها وحي ناشا دم بحري سموح واركاوي وإيش إلا دم بوالا يوض بطي مركا النور باركا رب ما أرك أي رواية كعات سيدا درت الحافن كثير حوليه فهذا الحديث كاف في هذا المسألة خوي نوم إلهي ما أرك إيه ما أرك المكال سوق الافة هل كان حديث باقف فلان برا مسألة لقيني لأن نبي وضوء أرك رب حوليه هوانك إنها أنصاري لكن نبي حولي رأيت نورا طيب ويادنا وحيا يا نور كلبت الكيساء رب سبحانه وتعالى حق سكس عيو الله نور سماواته ويلس قمارين رد بهالك هتاقا على يتحاللك سنتقنا إنا حقيقة أنا حديث صحيح غيرك علمانه وحيك ولو حكماء ومناسبة كبحيان ممكن مثل هذا إسراء لما رح يو أبيهن أبونا آدم نبي محمد سمده كواد بكماري سمده حكتير وفكماري لوين نبيه المعبرات كأها
يحيى عيسى سمري صدحانا وحكم مري نبي الله يوسف تي أفراد وحكم مري نبي الله إدريس تي شرعنا نبي الله هارون لحادنا نبي موسى تضوارنا أبيه إنا محمد أبي إبراهيم أي جوي وحيد المناصر اللي تتيجي أنبيضا آدم الله دي سنة الكوبات إبراهيم متأسر رئيس الله دي محيطه ليك الله يقع ابن بطال في شرح البخاري وحولي هاي أنبيه مكة يكور هلا النبي محمد أولو صوصعه وإلهي ما أنت مرتؤيه الله سوقا حق عركة أي الله أرتمي لبقى بحو في إرمية هدي لي ما أنت عروا لي أبيهم بسودر وتضعس رسود لها والله خلا يعز ما نبني بخد هرين بضغوه هرين مركا ما داني محمد حق أبوك كيب سمونا غريب كوية هاي أو كويتو كوية هاتو سعطو كوية هاي أهل السمون أيوة أهاي وحاي يسكو دين بالاين أيوة رتوان يسود ويان أو أبونا آدم بأسو بديالي وسمونا كبار فرست إنكاس أسو ديري كد من حقوقي لغير ميلي المبريكا هاي لغير النبي ساسا لو كانت رتمي من إبراهيم بأبيابيي أولا يبقى قيمة سوات دواب كوارا لي يعني مناسبة وحاشي من بطال مناسبة حقوق لنا ما طيب إبراهيم سيد اللوجي هاي ما كان لقصوته نبينا محمد صلى الله عليه وسلم لقصوته أفضل الرسل على الأقوي نبينا إبراهيم عليه الصلاة والسلام وأبو الأنبياء ما كان لوكا النبي محمد يأسق لك هريبه وهذا إبراهيم أنت هذا النبي محمد لقصار دوت لقصار أسق أفضل على الأق بلا شك نبي محمد ما كان في الله أمانه ما اللي يقول يبحث خير البرية طاي نبي حكومة ذاك إبراهيم خير الله خير البرية شيء ثاني أما إيه ونبي الله إبراهيم بخير البرية أبيه ما كان نبي الله مريم أو بلانجرين خاصة إبراهيم لكن نقول لك أن سهيلي وعلم قد نقول لحدها مناسبة تأكد في عام بوشيدة وحولية نبي محمد أنبياء وحلوك رتبي الله سبحانه بقي أهل مهمة والنبي الذي رزيني حكمة رباني أنا كجرت وحاول أبونا آدم وحصلك والله فريسي الله دعي أرنجت وما حيتها وحيتها نبي آدم إله جوارك سكون ولا جنة وكون ولا ما القيام بيره آدم جعلي أحب الخلق إليه أي جوي على إبليس بقصص صاري وقرنس إبليس بقصص رزوما سيو كان نبي الله محمد وحيد جوي ممكن إله أبو رميس ورجع له وحجاء مكة حرم كبيت الله بجوم سيدا آدم لغسو صاري الجنة ميشو جعلاء بلد كيساء لغسو صاري أيها النبي محمد الله تلمامه إلا درنسيي إن أصنام مكة لغسو صاري دونه لسعو الله إلا لسعو إبراهيم آدم بقوم الرئي مال خطر لغسو بعي ألونا ميشان الخطر واتيه لغاد دري خير كبضين أحب الخلق أحب بلاد الله إليك واتكبح دونته يا كجر تالي وأنا مرسل معقولة نبي محمد بن مالك وحيد بن بيو على قصر أحيان كذب بصدح سنة كذب أما على قصر يبر كذب وكبح أصبه قالوا اجعل يا حول القصر نبي رفض لك قصر ولا قبعي مناسبة اللبان قيبت اللبان الله بي النبي عيسى إيو ولا الكي الله بي ولو جيده يحيى روح لي سويل سوى شوح ليه نبي عيسى إيو يحيى وحاءات لبيء ونفط أكينا ورفادي ونون تقوك ليهود إلى أن مركب دنبا يحيانا أي قورعين الدليل يهود أيدش نبي الله يحيى نبي عيسى أي سودة إني الدليل وربك بالبادية وعرق الله سيقاتي سيدة سورة النساء لقد قال سيدة وكلا مرحلة لكم ويحكتين ما كان لقابك النبي محمد ما كان لقاسارو سيدة آدم جنال الله وصو سارو كلي مدينة تي وحنا كقول لي بدون تيهودوي. لو إن هذا أقولك أنت درجة ولا ما أنا جاد بعي يهود. ومناسبة مدينة لفت كيل. سيدوك أنا منهم مدينة تي. يهود هل كان سوقش؟ إيه اختيارهم بس كده. وكمان أنت نبي كوي يرين. ويقولوا هوس فريزيان بس كده عند أي حوين وجمال إنه كوي فريزيان. أو ما يحسبوا شاقان وصار لك غنص. إلهي باتيك بالدعوة جميل بيرد دي وهو جنبي النبي صلى الله عليه وسلم واسيد النبي الله يعيش اللي بالبادي بانه محمد الله يعيش بالبادي وهذه حكتية خيبرنا وكا انت سنت وصنايين
oo neef gowracay oo hagaajiyeena yahuud ah ay sameeyso sunta nabi maxamed ay siisay waayo dama nabigu uu sheegay inuu sunta ayda u dhintay sawir shiid marka dilka ay ku sameeyeen nabi yahya ku sameeyeen nabi maxamed meel buu u kala yeeshay oo sunta siiyeen baa noqotay badbaadada rabbi ka badbaaday nabi ciise ka badbaadiyay yahuudna meel buu u kala yeeshay iqtiyaalkiisa qolkay sameeyeen baa rabbi ka badbaadiyay munaasabadaasna waa munaasabo muhiim ah yaa inuu wixii inaan ka hadnay laqman munaasabad muhiim oo sidaas kale ayaa waxaa sheegaya ninka la suhaayli kitaabkiisa arrawdul unuf ha laga fiiriyo waxaa ku xigay nabiyullaahi yuusuf nabiyullaahi yuusuf wuxuu ugu xigay halkaasaan ku dayay inaan kadaba ka tagay inay la wadhaaranaysaay idinku dib u fiiriyo nabiyullaahi yuusuf waxaa loogu xijiyey bay culimadu leeyihiin sida suhaayli oo kale nabi maxamed oo yuusuf saa ogtay waa la dhibay walaalihii iyo intay dad u xogtay ee xigta ahayd baa halkaa u gashay ilaa waagid nimantii la qaaday ceel lagu riday suusucii rabbi waa badbaadiyey nabi buu ahaa boqor buu noqday waagid dambe walaalihii iyo tolkiiyo ragga nafta u keenay gacantiisa soo galeen sidoo kale kuwa qureyshee kaa saaray maka iyo kuwa nafta kuu keenay inna waa islaami doonaan inna hadhow gacantaaday mudan doonaane siduu nabigiisu u yidhi qaala allaha tafriida calaykum alyowm yakfiru llahu lakum wa arxamu raaximiin aduguna waxaa lagaa rabaa markay gacantaada soo galaan sidoo kale yeel wey ma dhacays mase ma dhicin arrintaa iyadaa waa dhacday fadxumaka nebi maxamed markuu gacanta ku dhigay duqaydu qureyshee nabigu ka fadhiisan waay ee raggiisii baabeeyey ee gumaaday ee meel kasta tv job u diiday maxay la soo istaageen waxaa tahay wiil wanaagsan inuu hebel hebel baata waa lagu yaqaanaa isir fiican baad ka dhalata weligii maa laga yaqaanay buu laga ceel idhabuu fa antum ulaqaa baa layidhi iska taga nacnacda daayi oo ordada u socdaa layidhi marka munaasabaad fiican oo saasa ayuu suhayli sheegaya kitaabkiisa laga fiiriyo tayib qisat lisra walmicraaj marka la marhay waxaa laga yaabaa inaad dareento waxyaabo badan oo taraasho isma qabanayaan waxaan arki mararka qaarkood axaadiis saxiixa nebi maxamed inuu nabiyullaahi muusa marka hore uu sii duulay ee buraaqa uu saaraa ee beytulmaqdis usii socday nebigu waxaan sii maray buu nabi ciise ilaa nabi muuse xataa hadda haddaan joogo beytulmaqdis meeshuu ku aasay nabigu waa intu laa buuti uu garanay nabi muuse oo qabrigiisii taagan oo tukanaya nabigu sii maray buu haddana mar labaad ambiyada nebi maxamed beytulmaqdis uu ku tujiyey nabi muuse waa ku jiray markii saddexaadna xaggee nabi muuse loogu tegay samada lixaad baa loogu tegay aduu isqabadsii waa yahay taasoo kale inay kugu timaadaa laga yaabaa masaa'ilka caynkaasoo kale masaa'ilka caynkaasoo kale xaafid ibnu xajar iyo xaafid adh-dhahabi iyo ibnu taymiya iyo culimada islaamka agtooda wax dhiba kama laha maxaa yeelay ilaahi subxaanahu wa tacaala alaa lahu alkhalqu waalamr tabaaraka allahu rabu alcaalamiin ilaahay baa maamulka iyo koonkoon waxa o dhan iska leh haddiiba jannada la geli lahaa iyo naartii ninka mutalageyn lahaa nebi maxamedii lasoo qaaday hortiisa la keenay haddiiba intii beytulmaqdis oo dhan lasoo qaaday lasoo fujiyey hortiisa la keenay qolyihii kristanka ama injiil ku dhaqmahayay maalinkaa beytulmaqdis joogay markii la wado waxay dhaheen hal maalin agtaamay beytulmaqdis kama tegay waa unku tukanayna waa yaallay nebi maxamedna waa la tusay oo life baa loo daaray mubaashir baa loo tusay awoodda waa iska leh rabbi baa iska leh subxana wa tacaala dayib adoon waxba ahayn baa lagu abuuray oo waxaa tahayba jirin baa la abuuray aabbahan aadam baa dhoobo laga abuuray nabi iyo ciisa aabbalaan la abuuray marka qudrada rabbiga iyo awooddiisa markaad fiiriso agtaada waxba ka noqon maysa arrintaada iyadaa xaafid ibnu xajar wuxuu leeyahy xaafid ibnu xajar wuxuu leeyahay marka hore uu nabi muuse sii maray uu ku sii maray qabrigiisa qabrigiisu nabi muuse ku jiro ku tukanaya waa sax marka labaadna suuradoodii baa intii lasoo tamthiilo lasoo qaday nabi loo arkeena u tujiyey marka saddexaadna ruuxdiisiiba barta loogu tagay dhibba ma laha dayib ambiyaduna marka arwaaxdooda jannaday ku jiraan dayib sidaa darteed wuxuu nabi maxamed loo suuranyay loo matalhayay sida beytulmaqdis oo bartiisa ku yaallo oo bartiisa ku yaallo lagu tukanay masjidkaas nabi maxamed loo horkeenay ayaa nabi muuse iyo nabi ciise iyo aadam ninkaas isagoo bartiisa jooga ayaa nabi loo horkeenay saas weeye marka dhib saasa ma laha marka calaa ayyi xaal masaladan iyadaa waxaa ku jira sifaatulkamaal al-israa waalmicraaj usuulu sifaati alkamaal kamaalka iyo dhammaystiranka iyo buuxsanka saddex asal buu ku urursadaa wax kastoo dhammaystiran ama wanaag ah iyo kamaal ah
صدح قربك الرسالسي سبا العلم والقدرة والغنى وصدح راس صفاتك ربك لما أنتو وحيكون الرسالي أن صدح لها أصله العلم والقدرة والغنى. طيب قد حاض بكل شيء علما، إن الله على كل شيء قدير والله غني عن العالمين. صدح لا أصل أي صفات قد نبقوا نغنى صدح تتبع نبي الله النوح إيا النبي محمد عليه الصلاة والسلام أي وحال يصدح راسي فكبر النغضة، والنبي النوح وحال أمر صدح راسي فإنه كبر النغضة وعلم غيب نقص الشيغنين خزائن نقص الشيغنين أوضبا لهم ملك بان نقص الشيغن عندي خزائن الله دين بالي ولا أعلم الغيب هالشيغن ولا أقول لكم إني ملك كبح محايل الملك قدر له سماء أود كبح سنت الخلق وكلي غيب نيكي ورمع علم بن شاكتي نيكي إلى خزائن الأرض أنا هستنبع شاكتي الغنى الغنى بيقتومت يا أود أن حدود لهين إيه علمي إلهي بها سبحانه وتعالى سكالي مركز صفة قصة الإسراء والمعراج شد حاصل بالإله الهي نعم نحمل أود بحرارك وكون موجيه فروح بشر ابن آدم انتين لقى قاري مكة مسجد الحرام ميل لوس عندي للا ببلو إن لقدتك وحان دقيقة أهين أوسن أومن أوسن رفالين أون لب مرين أون صدادة كم مقنن إيه محاق داي قرح كم مقنن إيه لب منه إيه رفالين منه هدنا لقى سيقى أسوان ديار الله صار او قمر صناعي انا صار او قربها لهيني هذا نعرف الله سيقا هذا لما رايك تقار كود اي بشر كو وحي ادو القدام وهي النبي صلى الله عليه وسلم لكل مي او ادو قاتو تحمله هذا النسو ديبي على تحن صفات الكمال باكو جيرا مثل هذا يلا انت وحنقو قد بينا نكو باهم ففاين ديرا مثل هذا وحقو الله بانكرا البداية والنهاية مجالك سدحات بقول طبعا يصدح الى بقول لباطن يصدح من كثير تفسير كيسة سورة الإسراء مركب من كثير فسيرها هنا وأنك وقف على الإطلاق علماء إسلامك مثل الله الإسراء والمعراج اللي قاله في تفسيره إيه كتبته وحقاق ورطوه لنك وقف دروي الله قفير انكرا الدلائل البيهقي الله قفير انكرا سير كذهبي مجاك لاتين لحاد لو بقول يتضبع يا الله بقول لاتين سيديد بكاك اللي ذهبي معجب الطبراني من ألبنا بكاك جرا حافظ السخاوي كتاب كسر الفتاوى الحديثية مركب لو يدي سمع عن بقاه الله مركب ما ألبنا بالله قول الله بنكرا وحانو قد بينا مركب معجزات كمية أولني وحاكمنا آيات كريمة صلى الله وسلم عليه وآيات سيد حتمنا أدبا مرينا في ثلاثة لبيو تنبا صمر لبيو تنبا صمر هل كان وحي كدن بينا ترتيب كان كسو سعنا وبدلنا ما دام النبي قال الدري مدينة مكان لغا ساري وجروني وحي كدن بيا سيدانا في اللهم رشيقنا ترتيب كان سوى وني وذي مينا مركي جرد عن كبعنا جابر بن صمر رضي الله تعالى عنه إيا غيرك نبي وحي كوري صلى الله وسلم بيجر إني لا أعرف حجرا بمكة كان يسلم علي قبل أن أبعث إني لا أعرفه الآن نبي وحي أورنجري وحان قرن يا مكة كحسوستا نجح السلام جري السلام عليك يا رسول الله السلام عليك يا نبي مرحبا كوب بحبا إلا من مكة جوغا اسكتا نيسان بنا كوب بحي وكرت جبانا هاي أما اسكت صعوبة أما دعوة في ذني مركز طوي أركبه السلام جري نجح أسكا نبي محمد حد وان قرن نجح حد مكة كلها طوي أنتو سكرا ريح أصاي السلام جري وأبي حسوا إدموي طيب إلا جمادات كان هي خلق ين إلهي با حكمة وإن منها لما يهبط من خشية الله طيب بل إله عبسيز الله تاجر الله فكذا قوم وين هذا هو سيادو بقى حصوف كذا وحو قوم الناس يكون تاجناهم با كف دلعوا وصوف كذا مريين وقال المسجدين ربي عبسيز يسيئيو هولك لو أسعد أبو بروس دين جمال وين ومساد كان لعب وفكذا قيلة بدن دمية أسعد انت الصنايع يا الله هي هذا انا عبس بالبردي طيب مركز جمادات اراده يتميز بينهن كي رب سبحانه وتعالى وادمه وادمه وهلا يا بنو جدا محاوله وان من شيء لا يصدق بحمده ولكن لا تفقهون تسبيحهم الله يدي شيء كستو ادون كن جوغاي الله سبحانه وتعالى كما النقاء او الله سبحانه وتعالى ونزاو تسبيح صدا سير خصوصنا حديث صحيح جرو تلمام حتى تصبيح لها جمادتك إليه النبي محل وعيمه ذكر هذا محسوسته لكن في صحيح ترغيب وترغيب بان كحسوسته انه حديث كجره تلمام يا ساي اساس يدهدان والنبي او شيغي ذكر كو دواقين نك هذا خصوصته واي شيء كرا طيب ما كان وحو دغخ ما كو يالو السلام جريان غرانيا هدرنا وحان كو حدان وان خصوصته النبي صلى الله عليه وسلم انت ان لا يدرين كور
روايك النبي يقول إذ بعثت ما كل اللي يسوبحي وحلو جمع الله رواي ما كل يسود ويبيح أنت يدوي ما كل يسود ويدري تان كيو ولكن ولي أنا لا يدرين أي سلام جري وحكى الله أول كرائن اللي هذا طهر النبي يقول أن في وام حي وأنت الرسول كلا قديم يقوم فأنذر الله دين طهر إذ بعثت أنا وام حي وأنت مبود اللي سيء اللي الجزء دجي أقرب اسم ربك اللي دخله مرجع عليا تعال حديث كان مسلم يا غير كباسو صار إلا بكون لا بقول تضوان في الضوء أحمد بن بشير دارمي بن حبان يا غير كود وأنا معجز للرسول صلى الله عليه وسلم عليه إن الجمادات يا دق أحيانا وحقرنا إن نبي السلامان وحي تلمام يساقول تعالى وإن منها لما يهبط من خشية الله طيب وحبكوا الدليلة نبي موسى صلى الله عليه وسلم قبل سنة كما في الصحيحين أما في الصحيح سلكوا هنا إن ما إن دق حسارة الدركيس خير بالرسالة بحنت وحالي نبي موسى صلى الله عليه وسلم عوره وقرصن هاي أهلين كجورد أو قبيسين هاي درهم أو جل هاي قربوا يكون راتين نوقف فجأة إلى أنك واسد حد بدنا هاي شالوا ليه نواني شالقة شالوا ما هو رسول الله وحوي بكده يجرون خريبا وأرنا ليه وتحس أوصي بدم بمع طيب حين هو صوف كذا ماشي حين هو صوف كذا ويدي ما ولعن ولا تري لا ما قرصوا ولا شيء لا قاتير تلا تجا طيب وهو لكن وحوم بيسمادك هو عايز يجرون نفط الله كي نتري سك الزمان نقطة حنون كاسين نبي كل شيء إلى يمرك وحود ضايون رسولك النزهو أو على ملأ من الناس وعيبتي واحد شايفان وكوفه وبنانك وقي لو يروح درك السالفة مو كبير بياس كشفت إذا قبيشت إلى يروح درك قاسوس كبودي ما يحب أن تدوس درك أرتيب بودي نعم سوى ضبور ثوبي حج ثوبي حجر ثوبي حج وجاروي ملك دمبور وكرفتي سو سعى لو يحب بنانك ولا بعند درك جاك إلا لما أري ماشي ريب سأل أبا ماي بالشدة رابنيت ودرك ولا سعري ما يمسلم كلوبة هاي سنة رحمة المسألة الله سلام عليه بيح كما هذا سو سد برد وقرع هاي بالله سو قارك ما كي أركان يو قاوي ها وحبا أوس قلم نع على قرح سنوية والرب وح قوي من قلا وح كدر نأنس ذنين أيو بركيس قات نعم حيود ولو ولو كل فتنة مسألة حاول هاريس أو عقل هذا بشر كابن آدم كا ما كان أول رب قيل لآدم ما كان سنة سو وحدي جانا ودلع تابشية تنتهي واسك جمد سلام عليك جر أشاء لكن ما أنا كواي كرت معايا قلنا بوي طيب قلنا بوي قلنا بواكره سلام إدمع طيب بركة تاسو كلام بكتو سيسا وأنت أري الغريب سلام ومن آيات صلى الله عليه وسلم وحاكم الآيات كنبي محمد صلى الله عليه وسلم عليه قتادة نك الله يقن إن النعمان أي وحوليها هبين هبينها كمين كانت ليلة شديدة الظلمة هبين مجدئة والربك أدأهي أي أجري ليلة شديدة الظلمة والمطر هبين روب بضانه حق أن المجدئة بذعرة ونحب الله أركي أن إشهد فرت الله يقلني أي أجري تيبون قتادنا وحود دقنا مدينة كبحر درفت يذكروا دقنا دع علبك دقنا فقلت لو أني اغتنمت هذه الليلة شهود العتمة حاسي ليبرا عاوة مجد وبذعر إيش فرت هذه اللي سكي قلني حب الله أركي مايو خوب نوادئها عاوة كلا جماعة ويرتها انت الله بيسو نعم نحن عاو عشان لستك وارك هذا اللي مركز نب جرموته ولا بنيه لكن مركز سكر ولا كهاري ما إيش في قيد بكسر لقي نعم محمد بعشي وجمد فقلت ففعلت بسيط عن يالي وانسول لقي عشي بان مساعد كمان إمت نبي قال لا تكذبوا فلما انصرف النبي صلى الله عليه وسلم أبصرني مركز النبي صلى الله عليه وسلم كبحي أيو النبي أركيبه ويقول حقوق أركبه اللاعب بلقيري يقول اللاعب بلقيري أيو نبي أركبه مقال سور مقتادة ها وأنك الماشي محاكو دقي يقول ثوقور تمايا ومع عرجون نبي حقوة التمرات انت بنا نبي قول بو قعانتك ودنجري بقورد وديا قولك لو وديا وليه باشن لاماها تمرتو جعلاه وقعانتك ودنجري ومع عرجون يمشي عليه فقال ما لك يا قتادة ها هنا هذه ساعة قتادة مع أمك الماشي كو دقي ساعة مبايوي لكي يتباتين موقت ساحلي أخطر وهي أمك المحاكو وذا الليل ساعة المحا ماشي كو دقي لأن ميل فوق المية لقوقي هي هلق نواجرة مدينة ويسكان هلق بنايد بسيطة علي بيان نواجوي مرافقين إيو مجرمين إيو يهود إيو انت رحمس أيا دين تا إسلام أقوصنا منيد
فقلت اغتنمت شهود الصلاة معك يا رسول الله فأعطاني العرجون العرجونة حين محمد وحان كفى يسعاوة فرصة قال وحان محمد ما دام عاوة جمعاوة كوية راندون تآدن اللوك لما قيا كفى يلزو رسولك نصوصا لن نسوتكو خير كسان دون يدمك لما جيران هل كيب عندقنا نبي وحوي سيب العرجون في أشبه إسيه لانتي أشبه تمرك نبي قوة تأسق كله ذهي نبي فرائق صارب فقال خذ هذا فسيضيء أمامك عشرا وخلفك عشرا لا يربى اللوبة هي كربوع اللوبة هي تشبى اللوبة هي صحابه وقوله سكتبه طيب نبي حور أشن قالوا أيضا وضبور حق هذا هوري إلى طبان أدون بو إفكو إفنية حق دنبانا طبان أدون لباطن أدون يقول نقول إيسا إسكو العيش هو طبان متروي طبان متروي إسكو العليس وحق هورنا هو شن متر حق دنبانا هو شن متر بابور كلير كيسو ما انت قم مكو قمية ما قبطي شن متر سبعه وقن ماهي في إحنا هوري وكهلا أمين انت قمنا وحلوه أركا شن متر بكبه أنت كما بنافتر كيرو توش مين بالسيو حال ليش انقالو حق هورنا طوان بيكو إفت دون تطمد من حق دمنا طمد دون ولما أننا قعدوا بسكني دو حاسوس دقلا إنه نبي قوشو كو حسابي وقوشو طوان كيد بكو إفت حق هراء قوشو طوان كيد حق دم بكو إفت وصول دقلا وحاكوا له يتام عجزة أكاد مدك لي وإن الشيطان قد خلفك في أهلك لي قولي أكسو تكتين الشيطان بكو دمري مجرمي موقت بالغازقا خيرك بوسوسين منك هو بحي إسلام بو آذي عاوة فرمحو قوري أما الدراء منك نقم من أهم واليها إسلام توجفتو شعاع كفر هيا الشيطان وحالي وحالك رؤيته وإن الشيطان قد خلفك في أهلك فاذهب بهذا العرجون فأمسك به حتى تأتي بيتك لي نعم حد أشير هاي الله شيري نبقى أقي حالة داس حالي قولي من منك أسهدبي سحابي غير كلامه وكل الجوغة هدي منك هو بيب علي عيدا مديب نبقى أشير مديبي حالي منك أسنك شقي أشير الله تقباله إلا يقولي لا تكتان أشير هاي حور الله مكا يقولي لا تكتو شيطان كي إبليس حقافة ديا فخذه من وراء البيت بالي قولي قياش الدعوة كفير بالي هارتا هرمو فرديو كذن كمو فرديو نشا دنبه هارتا هل كاسكرائي بالي فضربه بها العرجون أشنكو قرع جلع بالي كاسكا نبرا قرسي هذا صحابي يقول النبضو عربتي يهوانك الشيحادون بكسو سكي وردي بجرين الابكو أصو حلو صباح لكن قراشي با عيدكو يمد قراشي مركو عيدن هنا سردون كي نبي محمد باه الهد والله دي حالك ورك ساسا لوهل فخرجت من المسجد صحابي كورنا بعضي فخرجت من المسجد فأضاء العرجون مثل الشمعة نورا فاتضأت به فأتيت أهلي فوجدتهم رقودا فنظرت في الزاوية فإذا فيها قم في ذنبوري أشرا قاتي مسائل كبان كبحي مكان صعب بحي أيوب بالله الإفتان أشوا إفتي نلبو وطا سأنا أمشي إفسان هيا هلق يبغوش يقود كسكياسي فيرن أسعدي ينقلوا كتريب قولي ما كان تبي واد بارك هو مكت إفهايا وحنا قرصين ما وقفت قال فيوري بارو حارك بجيس كع دعوة كله بارك كشيدمود قانا باش يقول حاب بني بيرع نجت بارك كشيدمود جيس كاس وكله فديه أيام كوب حيرو كشكي ما يمكن الشيطان يه مكت حوا كشكي الله وكشدني ماي نبي محمد أصلا شيطان الشيطان يه شيطان هو مر مسبس كسر دجا مر روح دجا مسبس كسر دجا مر كشيد مسبس كسر دجا مرحلة اللي بحب بس كسور دقا طيب فإذا فيها قنفذ فلم أزل أضربه بالعرجون حتى خرج أشبه أنكو قراعي إلا أبحي أمالك أبحي الأول مركوا آية من آيات صلوات الله وسلام عليه معجزة أيضا أحاول يطوراني في المعجب الكبير مجلة سيارة الناس وحضا شن إلى اللح أحمد في المسند بزار في المسند حاكم إلى غيرك شغل بالي وهو حديثنا صلى الله عليه وسلم وضعي فيه وهذا الدنباء يوحوها لطريق كلوها لي مقال شيخ حوله فإني لما وجدت لها هذه الطريق من رواية عاصم بن عمر عن أبيه إن شرح الصدر واطمأنت إليها النفس لصحتها فبادرت إلى إخراجها هنا كمعجزة من معجزات صلى الله وسلامه عليه وسلم وهذا طريقا ما نهلين طريقا صنع لي صادر في حديثه وحديث صحيح وحانو كدك دقيقه إنه صوصة تخريجيه
سيكون أعضاته إنه هي معجزة من معجزاته صلوات الله وسلامه عليه. طيب محايا يلي قل عادة والوتيبة اللي يورتها وايفتي انت متر إفتي سالوشي وحق دمي حق ورأي كاهس شهدان في قولي قبصدي كو قبصي أفدمي عنده كودا ينبى لوشي كدب نعيدا كما ماشا ليكعي انت صدوها معجزة كتوسة هي نبي الله صلوات الله وسلم عليه كرامته يشرفت عند ربي كلها حديثنا سسراء الله الله من كرا صدحكم صدنا اللي حقيرته مجلل كأودن بيستطبات. ومن آياته صلى الله عليه وسلم آياتك رسولك وحاكم ده حديث أبو هريرة أبو هريرة أي وحوية رضي الله تعالى عنه كنا مع النبي صلى الله عليه وسلم نبي محمد هذين لجونا في سفر عفوا كنا مع النبي صلى الله عليه وسلم كنا نصلي مع رسول الله صلى الله عليه وسلم العشاء نبي محمد من عشاء لتكلمه صلاة العشاء لتكلم مجد نورها وحل مجد ومحمد الأركي من عشاء وهذه النماء إن رسولك عشاء لتكلمه فإذا سجد وثب الحسن والحسين على ظهره رسولك مركو سجوده ووجه أبوك أوده أي حسن وحسين بالنبي كبير وعروي يا أول هل سنك لوينين لو دي سوحي حسن باوينا حسين باكو حقي لو أنه يروي نوع محمد ومركو كبير ينفولها عروة تغنى أبوك عياري. طيب وإذا رفع رأسه وأخذهما بيده من خلفه أخذا رفيقا مقول النبي كعصوتس إلا عروته وكساهدات كبود ويكلفين هيا إن الجبان نواصر تقل إنه ما يشدين كي ماذا نصر تقلوي عروت مرك عيارة إلا أرجحيان لمرة وما يشعر إرهاب قد اللعب. طيب إن أي اللون حرستان الرضا نبي محمد سهل زؤوت مقول النبي كصوتس قوالم تقول الله أيوز كسو ورزين ولو كدبي مركاسو استاغي سترتيبه ولي بس ترتيبه وقبن يالي أخذ رفيقا فوضعهما وضعا رفيقا قبشت دبع سنب النبي وقبن هاي لقتان كل دقيقة يسد دبع سنب وترتيب ونحرس كل دقيقة أنت هاي أيو دقيقة. فإذا عاد عادا بالي ويسوه هاي انتو نبي كن بقايا قراءة ويسوه هاي والله أصبت ليا مركو سورك ولا سوه هاي مركو سويس الجوية يلي هذا وي قاس الله فول هاي دانا حتى لك أرقان هيا. فإذا عاد رسولكم مركو سجود عادا وكل أبان هيا فلما صلى صلى الله عليه وسلم مركو صادق لما يسوسك وذين مركو سوء سجوده جالس أب الموي مركو كعانا يكرسو هيا إلا مفور كعانا مركو وتاني هيا فعروا يروي مركو مركو صادق بحيب السوق علي فوضعهم على فخذيه واحدا ها هنا وواحدا ها هنا من لبت من لب كفرسي بوية من لب صاري من دبوية بلح كفرسي واسكبر دينه صلى الله عليه وسلم ذي ريسي بسكوت أبو هريرة مكة صحابة لكم من وفدية أيهما محمد اللبن من الأنقاء ومن الجي فأيما بيرو جيونا دوا كفو يمساجد عبار بجرة. طيب فقلت يا رسول الله فجئت فقلت يا رسول الله ألا أذهب بهما إلى أمهما نبي محمد انت انسيقا ما نهي الجي سمفع الله أن هي الجي ونحيكا كاد القاو لو حكبق النبي محمد لو مجد ينتوك عف إلا مجد سيقا وبير الجي ونبي محمد أنا كافو إذا انسيقا وعرفت الجي كامبور نبي حور قال لا ما يقادم بس من سيقا يوالا يغانا دابا لو بحاضو وحلسوها يا مركا نبي محمد كور قبا إن انتيه الله علوشا لوشيضو آقا صدنا يفتيه اللي قد يكدب سيقا لو مكي يقول قال نالك الله بغتيني نالبا لوشيضي ويقول له وينها يا ودلان دلي هو يدوئتكي لكن هو الذي منها أي من هو دورك ساقلو عيدا كربيها في ربنا. فبرقت برقة فقال ألحق بأمكما هلا عبا عيرو مرك نلو يقولي أوي هلا عبا بلغي وإستاي نمر بحوري أرهين هذا مرك أرهين هذا. فما زال يمشيان في ضوئها حتى دخل إلى أمهما افتين كنيه كسعدين هذا بيه الشيخ وامه اللعب بلنسكي اللعب بلنسكي اللعب بلنسكي ايش شبال كده هو اللعب هذا هو ايش شبال كده مدك ومدك هنا لو طلق لي نبي محمد ويش يسن كدك تان آيات وكسعدان. طيب آية من آياته هو حسن الحسين نعفق ذلك الهيان من رسول الله هو
waxa wanaag iyo khayr oo dhan la iimaaneysa ama inay muslimiinta rumaysay iyo karaamadkooda waa min ayati laana diinta iyo wanaag iyo khayrka uu yahay ka soo xigtay oo ka keentay nabi maxamed haddii soo saw khayr banaan oo mucjisad kale wanaag asagu lahayn taabiciisuna macalaan buu noqon lahaa laakin ma daa matbuuca oo culus u yahay shalay baan wadaad weydiiyey oo maxaad ka fahantay muxaadarad markaas uu muxaadaro waxaan ka fahmay nabi maxamed uu culus yahay marka hadda rasuulku uu saaso u ahay nin culus shacabkiisi inta raacay oo nin dad culus maysan noqdeen ayib xadiidka marka waxa weeye xaakim iyo bayhaqi fi dalaali axmed iyo tabarani fi lkabiir waana xadiid saxiixa cuqaylina fi ducafaa ba kusoo saaray ibnu cadiy fi lkaamil sheekh albani silsilada 3325 ayuu ku saxiixiyey ومن آياته صلى الله عليه وسلم آيات رسولك وحاكمه حديث ابن عمر ابن عمر بن حليه كنا مع النبي صلى الله عليه وسلم في سفر نبي محمد بن سعد الله سعد أما الجهاد أما حجة نبي الله سعد فأقبل أعرابي من رومية رسول كريم صحابي رسولك ورسول صلى الله وسلم عليه أي من رومية رسول كريم فلما دنا منه قال رسول الله صلى الله عليه وسلم أين تريد يا أعرابي فكون نبي سوسو دواوي أول الله سلامي يا وحلو من كان رمي وحقه سعطا حقه أفضل وجهه حقه سعطا صفر قد واحد فقال إلى أهلي دم بانو صفر وكيمت قدوم بان أهي غير كي يجب أن سعطا يا عدين نبي فكوري هل لك إلى خير موبه أنت يوح خير خير مكوش هقنا وحير مقدر سناء ونقع قال ما هو نكر رميه موقتا لما يربوضيه سيه هذا موقتا وحد الله شاو ولا غير سبعين حور خير كاد إيش أنت محويه ما هو فقال صلى الله عليه وسلم تشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله خير كان كوكوية نوحاوي إن القرطين رب سبحانه وتعالى الله كريه جريه عدة من إلا عابد الله وقان سمع الله خدعه الله دمه إذا أنا لو قول لي إن ربي الطيبة قريسة أنا محمد إن رسول الله أدونك ربي صوت رأيه رسالة فريمة ولا حلقة لو سيدي القريسة أنت بسوي حولك أمرم إذا أنك أمام بان أنت أنقر دورك رقل من هو أني عربي دبي ماي حوري فقال عربي هل من شاهد على ما تقول به وركاد إنشكت إنه الله كلجي عبادة كلجي موت وأصنام طوانا دي يهولها نقا أن روغن جري إن زريديس إن جري إن سبك جري وحبك جري وألا كلجي هاي عبادة موت معبود كل عبود أولنا رسولك إلهي تهي هل مشاهدة على ما تقول وهم مخلاتي عدين ما يسابه أبوه أكون مقلية عدين لمن كان هو حرف هذا يكون عملين إيكاية لما هي عدين كان ربابه هل مشاهدة على ما تقول وورك من كرمي قوي فقال صلى الله عليه وسلم هذه شجرة جيت كاسة مخاتي أبو صحابة الله قال لهم ماي جيت كاسة مارك ما انت يا مايا سيدي برتا كبح ما ها مو يقانا مايا أو مو يقانا مايا من رأي ولبا مايا هاي مخاتي هذه لو الله صحابة مخاتي وانا من قريش بلي سيدي قال لقيا با وانا من قراعي واسلي ارتين هوشم أمر قد قضية بالليل كارتل السيد بذيوي وكا لمرة موقت إلا أن مسيا الرواح وحنا كفر الله ربعي وهذا هو عقب سلوهي اللي جيت كاس وليبا تبدأ تنك كلكي على ما خاتك عليك فدعاها رسول الله صلى الله عليه وسلم وهي بشاد الوادي فأقبل تخد الأرض خدها حتى قامت بين يديه صلى الله عليه وسلم جيت تقول لك كشي هذا هو بعدين شيء موت اللاقي لك وعود عليه جيت حقه في المنقوية يروحون جيت في أجاره فدعاها نابل كالي بوس حرد ولا قام مار ملايا كالي ما تكع جيت في حول الصحابي يقول صوت جهلوك تخلوك صوت جهلي قرر على صوت جهلي ويسو بيبت تقل صوت عقادي ويسو ردي نبي محمد يسور استاك جيت كلا استاك مركاس نبي مخاتك فست شدها ثلاثا مرق مكتهي او مخاتم مكتهي الله إما الله سبحانه وتعالى اذكر الله يسجر أروع عن رسوله صدح كور بلقو علي
فشهدت أنه كما قال وقال ستروي عن غيرها يوم الله الله يه أو من رسولك لا يهتا سدح قربي كل علي سيدنا ما قال سوى ما حسنتها ولا بقض وكذا جاهي برتي لي استكت إلا يمكن أن يشهد تاغي نعف يكونوا كتاغي هاي عدة بكسنس ضد على مثلا وحبك لقرمه سمد مال تاغي هذه لك لو رجي لكم نسبة الله غيابة ولك لقرمه هل كذا كنت قال لي برتا يكون مخ مخاطق يدنت لا لا هو في سي من كرمي ام حسين هدي افكل قدوي هل مشاهد على ما تقول ادا يريه كدن واكن من نوى يا سكل غلا سؤال غوركنا جاي ثم رجع الى منبتها ما شي كسو بخد برتي كتاله كو نقط او شو خيدي سو ما جابين سو حسب بدل الجيل في بيوم الا فهد وبا هوشة وهو المسكين ما موت وعقلك على الدنيا هذا كبشر قوي معجزة لا صعد ديني يا الله اللي أديها يا مرد الجيد كان لك تركيزي بأدوه ربيوي حلب فلي موش في كل قناة يا هلو بنا خجب ماشي حيث نكين كي جمعي دينا وابانا تيزيو بحايا نكي رميك هوافك رحور ورجع الأعرابي إلى قومه فقال إن يتبعون آتيك بهم وإلا رجعت إليك فكنت معك إلا يبهن الله الدوني إنك أسدع حيومي محمد غورتي إلى هذا الرمي إنا رسول صلى الله عليه وسلم ساعدنا قبل الله حصل يا شيخ تلك إذا نفرنت وقيم بالدعوة لهم قد قل بلغوا عني ولو أيها فجرة هدى نحبها يا أرنكم هدى يصور رعانا وكوقا عن دين تنبان فوقوك يريد ونبان كيف إنك مغنين قبر كم مغنين وكوقين أيها هدى يديان صماها كل قوي لا تكلف إلا نفسك كل قوي وكوي أمه وانكولي جوقي سيدي لي بعض الروايات تلك إنه صو إسلامي بيت إمامي لكن رواية سكان أن هذا اللي جرب مهرين لكن حكود ستة على أقل تقدير نينك أصدق أصدقي حاس كثير غير كيسي وكفر عشي وأنا إسلام سيد حديث قعد معجزة نوام حيوة معجزة من معجزات صلى الله عليه وسلم وحديث صحيح وصوصر أحمد إن حنبل في مصيده هي محبان في صحيح حاكم غير كل وأنا حديث صحيح حسن شغلباني من حبام الشغل ومن آياته ما غير مرينا هذا وهو قد متى أفرط من أه لحية من الشيخ أفرط من صدحة من كسب الله بي طيب آيات برسولك وحاكم هذا صلوات الله وسلام عليه هل كان حبان كدينينا ما أنت محاضرة خطرة دقي ستون وآد الله مسير ربي مالك هل كان أكو ختمينا قيس بن نعمان السكوني صحابي لاس أي حكو الرمية لين محمد مكو كي جرو ذم مكة كبعه سير ربك هو قعد القرآن كي سوي يمكر ربك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين مركي قال لا جاء رسولك إلا الدره أما الله حره أما حبس اللي بدره أما يا الله يسهر ربي حو إدمي إنه جرو ذم كبعه مكة الله إدمي وكاسيه أبو بكر إسرائيل غار الثور لقاي سدح من اللي قلنا ما كان قرر سودة أو بير مدرسة أو ما كنت عينا الله أدري أو جوائز أما القدر اللي بدي فيه النبي قال السوء هاي أو سد حبينا ما يشعر فقاته النبي وكيب حي إما دينه جايست حل يا مارك النبي قول سي سعري أيا يحال في مري قيس عربوضا ميلتقن خاصة من رومي وآي لجوا الله سي مري نبي محايا بكرة هراتا أيا يحال وعان نسي ننتهى سيد موسى لسي عارق لجوين حقها عبد الله المسعود ومن يرى غلام ركاء عبد الله المسعود بان هو الرمي كنت أرعى غنما لعقبة ابن أبي معيط بوس عقبة ابن معيط وعدو الله أعدى عدو الله وتقانين وننتهى نبي محمد من غير تصارى وقرن إسان سيد تكان يدفك بنا كيدك ننتهى سيد حتى النبي يقول يا أبي يدري يدى من النار بإذا انتقاننا من كاسجا أيان أدو الرعج وأنا وليرا فمر ربي النبي صلى الله عليه وسلم وأنا غلام أنا ويل دلنيرا وأنا لجوا يرسوك سمرين فقال يا غلام هل من لبن ويل وعانا ما هيسا أرجع عام نقول له سيسا طيب أرجع أرجع بركة دهنا ونورت أرجع أرجع نكعنا بنبو هذا أرجع فرمر كارق منا عالا جم على هيو نيت مرتين لقي سوروي وحتى هذا الفوفتان هاي روح على الله قلسها أسوان حرجوه أما صباح أريد أن حرجوه من مهين هذه المصافة تلقيها أن حوى عديسك هذا اللسان
طيب قيل أم بيعيدها قيل عن ولا سمية أري لا لسكم ضيار ما هي طيب وأنت كل كأبه بس في عارف أبو شقينا أبو جيران بالي فقلت نعم ولكن مؤتمن وحاله برهاد أرجع أنا وعليه هو اللي كسر كراي لكن وحاله مؤتمن حولي دبتوه قوسار براي أما أري وحن لج حلال كقطع بباز كله حوله ومن فصعني إيه أنا عد كرولس مؤتمن ديبال بنا ياوي حول ديبالنا يا حول إسلامي حول بن آدم ده يعني لقوا قبسي الإسلام كاس من عمرك هاي مشات لم ينزع عليها الفعل أريان إرمان يا دقيقة أما إرمان فرح كقدور إحسان أول من أرجع بيوم ما زبون أرجع سارني ثامن هو ستار مايا إحسان أول جيل داخل منبا أول أرجع سارني وهو قائم هو ستار مايا لي بس هو يعرف لك حسيب إحسان ثاني يمكن قال فأتيت بها وأنك هنا إحسان ودك سجدي مع على سجدي ودك تكى وانك هنا فمسح ضرعها فنزل اللبن فنزل اللبن فحلبه في إناء فشرب وسقى أبا بكر ثم قال لدرعي إن قال شيء فانقلست فقلت يا رسول الله صلى الله عليه وسلم علمني من هذا القول عبد الله يحوري لم يمرك عسانتي أما سبيل وحين قطبة أي عنده يبقى عن تمري هو مصحي عنده يبقى عن تمري إله يمر يدعي ويبري بسم الله وقف تيسير واقل عدس بسم الله الرحمن الرحيم بوري إله يبري عاني لا أقصد بجيبه عسان عنده بنان كتب فقوة سبت مركز ينبي ورواليك ينوي الوين بوك ينبي طور طور كير أما شيك الله كير دين كمان كل سيب دين كمان كل سيب مركز سبت بمي ما يوكو أبو بكر بسي رواق العدسي أبو بكر بسي قاسو دمي هدنا أسجي بسي ودمي مركز النبي صلى الله عليه وسلم ساق القوم آخرهم شربا نبقى أدن بي لهذا سيئة تيري عنا قيبين هي أسلام نبقى مرتلوية مركر عبد الله مسعود بمرتلوة هو أروي لجهد لكن عيسان تن عندنا نبقى أسلام كيسر أسلام على السلام هذا سيئة مسلوكا مركا سيئة مرتلوية هي أورد صوروي أو بكر بلا صور عاني لسيئة دمي هدنا عبد الله بلا سيئة وليرا كدب نبقى عبد وعاني دمي مركي لا دركي ينبقى عنا الله هذي عنده وحالي هالك هيكون نقول إن قال سي برت هيكون نقول عنده واب الله لامتين عسان تلقى الناس ويرب بتاعي سأوري جدا عسان عنده بنان كي منهم ونسان لو جد ابتد حدود وانا إبا قريبا يكون نقول إبا قريبا يعاني هذا حدود وانا يكون نقول عبد الله مزعوزيري عنده واحد سوان فكيي وإن وحو نبو آخرين هاي حنو محو هالك بربور هالك عسان تلقى قلع عبي أنا أكلك أنت بربو علمني من هذا القول نبي صلى الله عليه وسلم فمسح رأسي وقال يرحمك الله إنك غلام معلم فلو جاي إنه إسلام الدون وولي من حافظ المقن دون وقرآن كان منك يقال نبي الله وايد دون إيه نبي الله سعرا مرحى الله مسح ويجر ويجر ومبتعي خير ونوبة الله أكبرك الله أكبرنا حريصته وحتى يقول وحلا بريبات والغبر الدنوي تضبات صورت بنا بحرف زكات طيب وحابة صورت قال حلها أيضا أنه مسلم يهي محايا العدلة مش محايا لي منك اللي حاد بقها إسلامك صوقها أبو بكر يا خديجي إيري علي باكوريس منك اللي حاد بقها وأنا سادس ستة يوم إجرا في لي حديث صحيح وحايا صومرت أنا مسلم منك اللي حاد وحين هذا بنجبك الملكس لقيل المسلمين مدري لو يكون مقولان معلمات وحلا بري سيدك جو وأنا حديث حسن أحمد باصوصر في مسنده ابن حبان في الصحيح شيخ الباني نوحوري وحسن أما ابن حبان وصحيح بوليه درسي أنت سكيجة ما أنت على بالله توفيق وصلى الله وسلم على محمد.